فکر دا سجھ ابھردا ہے، سوچیندیاں شام تھی ویندی۔ خیالاں وچ سکون اڄ کل، گھلیندیاں شام تھی ویندی۔ انہاں دے ٻال ساری رات روندین، بکھ توں سوندے نئیں۔ جنہاں دے کئیاں دے ٻالاں کوں کھلاندیاں شام تھی ویندی۔ غریباں دی دعا یا رب خبر نئیں کنوں کریندا ہیں۔ سدا ہنجواں دی تسبیح کوں پھریندیاں شام تھی ویندی۔ کدی تے دکھ وی ٹل ویسن، کدی تے سکھ دے ساہ ولسن۔ پلاؤ خیالی خیالاں دے پکاندیاں شام تھی ویندی۔ میرے رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ جو روٹی رات دی پوری کردیاں شام تھی ویندی۔ میں شاکر بھوک دا ماریا ہاں، مگر خاتم توں گھٹ کہیں نئیں۔ قلم خیرات ہے میݙی، چلیندیاں شام تھی ویندی، چلیندیاں شام۔